جمه جبو ما جایزه کن باجه بدن قیصر آن نه جایزه کازی بکی بده من ایسا جمره بیجه ما اف صورت و ناف یک هیا قیصر ناخواد تشتین قیصر بدن قیصر تشتین خوده بدن خوده وی خواهش بکه اره وی خرج بکه پشمه پشمه شون دهره ره بده ببره هره ریه خواه شما هنجا فايدة دنوي بیبردن او مسیحه ويتشتاق ناكريا واريس مبرم تو راه جوی زوره زو افجل یه باورمندکی مزنه بلا برده بلا نچرينه امي وهابكن ام بشك بافيجن دزو بقدينن
یا باڤلوان ناگرا چمکە ئەو نەزانن چێ دەکەن دەبێتە کەرامەتە خۆشانیمە بکە گەرتو مەسیحی دەخوا خلاص کە ویێنن خلاص دەکردن دڵاخۆشی خلاص بکە ما تو نه مسیحی خوا خلاص که او ماشی ما تجو خودی ناترسی او دبن اینی حکمی دایا لیوی تخرابی نکر دیسا تو بی من بینا بیراخه ئەشتارە دەبێژ تە ئیرۆ مرە دبهێشتێ دابی باو ئەزرحەی خوا بێخم دەستێنتە ئەس ژیانە خۆ دەدەم دا ئەزوێ دیسا بستینم تو کەس وێژ من ئاستینە لێ داخوازە خوا ئەزوێ دەدەم ئەس دەکارم ژیانە خۆ بدەم وێ دیسا بستینم